بلوچستان ءِ ہمک موسم ءُ ندارگ وتی مٹ وت انت، بلے وہدے کہ ماں مکران ءَ ہامین کیت، مکران ءِ ندارگانی زیبائی گیشتر بیت۔ یک اندازہ یے ردا تیوگیں دگنیا ءَ یک سالے 65 لکھ ٹن ءَ چہ گیش ناہ پیداک بیت ءُ مئے دمگ دنیا ءِ تہا ششمی درستاں چہ گیش ناہ پیداک کنوکیں ملکے۔ اے ملک ءِ تہا یک سالے کساس 4 لکھ ءُ نیم ٹن ءَ بگر داں 6 لکھ ءُ نیم ٹن ناہ پیداک بیت ءُ ایشی ءِ تہا نیم ءَ چہ گیش بزاں 60 ءَ بگر تاں 70 درسد ناہ ایوکا بلوچستان ءَ پیداک بیت۔ بلوچستان ءِ مکران ڈویژن ءِ ناہ تیوگیں دگنیا ءَ نامدار انت۔ مکران ءَ مچ ءِ کشت ءُ کشاری چہ کرناں نہ بلکیں ہزاراں سالاں است انت۔ لگام نی، مچ توک گوندے مچ نسوی۔ چو دست پاد انسان ٹگلی بزن کپی وار۔ مچ مئے مکران ءِ مچانی ملئی آرگ کہ استیں ہما شروعات ءَ کہ کاراں ہمے مچاں شکریگیں کہ نائیں اے مچ محلہ کہ باقی علینی بیگم جنگی آ جوان موشا برنجیگا ای کیت۔ مکران ءِ ناہ ءِ دگہ ارزشتے ایش انت کہ ناہ ءَ ابید مکران ءِ راجدپتر سرجم بوت نہ کنت۔ نامداریں پٹ ءُ پولکار واجہ یوسف گچکی جاگہے گوشیت، مکران ءِ راجی زندمان ءَ گوں سئے گال بزاں مچ، مچکدگ ءُ آمین اے وڑا ہمگرنچ ءُ ہوار انت کہ چہ اشاں ابید گوشئے زندمان ءِ سر ءُ پر بے رنگ، بے تام ءُ بے وڑ گندگ کئیت۔ مکران ءِ دمگاں مچ ءِ کشت ءُ کشاری کدی بندات بوتگ؟ اے بابت ءَ ماں راجدپتر ءَ راست ءُ منتگیں ہبر نیست۔ لہتے کوہن کدگ بزاں آثار قدیمہ ءِ پٹ ءُ پولکار ءُ زانتکارانی ردا ناہ ءِ بنکی ڈیھ مکران انت کہ مکران ءَ چہ ناہ عراق ءَ دیم دئیگ بوتگ۔ بازینے عراق ءَ ناہ ءِ بنکی ڈیھ گوشیت۔ اودا چہ ناہ ایدگہ عرب ملکاں شنگ بوتگ ءُ مکران ءَ سر بوتگ۔ تژناک نداراں وتا۔ اشاں پیسر روپین، اشاں چنین ایر کنیں۔ پدا حسینی مچکاں، حسینیان وجہ روپین۔ اشاں کائیں وجہ سگدا جمع کنیں۔ او، اشاں کائیں جمع کنیں، آستہ آستہ پدا بیگم جنگی کایاں۔ بیگم جنگیاں روپین۔ او، حلینیاں غریبی، حلینیاں غریبی مرد ہار مارکش کنیں۔ دگنیا ءِ تہا یک اندازہ یے ردا ناہ ءِ 600 ءَ چہ گیش تہر انت۔ گمان ہمیش انت کہ مکران ءَ کساس 130 ءَ چہ گیش تہر ءِ ناہ پیداک بیت۔ مکران ءِ نامداریں ناہ بیگم جنگی، آبدندان، گوگنا، حسینی، کنگو، دشتاری، سبزو، زردان، کوزن آباد، ربئی، چپشک، شکری، پیژنا، روگنی، ہلینی، مزاتی، کروچ، ڈنڈاری، وشنا، گوگنا، سوردانگ، وشکلو، کہربا ءُ دگہ بازینے ہوار انت۔ مکران ءَ ناہ ءِ سیزن آمین گوشگ بیت۔ مکران ءِ ناہ ءِ یک شری ایش انت کہ ناہ ءِ تہا شکر ءِ کساس باز انت، پمیشکا صنعتی پراسنگ ءَ ہوں کارمرز بیت۔ ناہ ءَ چہ جوڑ بوؤکیں چیزاں چہ حلوہ، جوس، جام ءُ دگہ چیز ہوار انت۔ زرعی پٹ ءُ پولی بنجاہ مکران ءِ حساب ءُ داد ءِ ردا مکران ءِ تہا ایوکا 3 لکھ ٹن ناہ پیداک بیت، بلے نیم ءَ چہ گیش پاریز نہ بوگ ءِ سوب ءَ زیان ءُ بے نیاد بیت۔ مکران ءِ جند ءَ ناہ ءِ فیکٹری ءُ سردہانہ ءِ نہ بوگ ءِ سوب ءَ مکران ءَ ناہ گیشتر زیان بوگ ءَ انت۔ مکران ءِ دہکان وتی ناہاں ناہ ءِ بیپارانی دست ءَ گوں ارزانیں نیاد ءَ بہا کن انت۔ اے سال مئی ملک ءَ وا کنان وت ٹھیکیدار، ہم ٹیم ءَ داراں وتا، داراں، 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 ما غریبانی کار وتی ہچ نہ بی۔ داراں، داراں، ما ایش گوشی من وتی پیسرا بہا کناں، آ گوشی من وتی پیسرا بہا کناں۔ ملک ءَ چیں ریٹ ءَ نئیلاں شادی سرا۔ ہمشہ ٹوک ٹوک ءَ آستہ آستہ ہمشہ اول برا یادگاری بہا بی، کم کم کا ما غریبی ءَ وتی وجہ چلائینے۔ بزاں ناہ ءِ منے چہ 1200 ءَ گیش نہ روت کہ اے نیاد دہکانانی محنت ءِ دیما ہچے نہ انت۔ میان استمانی نیادی ءَ ہمے ناہ 100 درسد گیشیں نیاداں بہا بیت۔ ناہ ءِ ہاسیت سک باز انت، ایشی ءِ تہا انسان ءِ جان سلامتی ءِ واستہ درستیں ہژدری ئیں چیز مان انت۔ ایشی ءِ تہا وٹامنز ءُ منرلز مان کہ مئے جان ءِ ردوم ءِ واستہ سک المی ءُ ہژدری انت۔ پمیشکا ناہ نیوگی ءِ پجیگ ءَ یک سرجمیں وراکے ہم زانگ بیت۔ ناہ بنی آدم ءَ چہ بازیں نادراہیاں پہازیت۔ ناہ ءِ ورگ ءَ چہ مارا وٹامن اے، وٹامن بی کمپلیکس ءُ وٹامن کے بازیں کساسے ءَ رسیت۔ زانتکارانی گوشگ ءِ ردا ناہ ءِ تہا جراثیم ءُ بیکٹیریا کشگ ءُ ہلاس کنگ ءِ توان است انت۔ یک مچے ءِ برزی کساس 12 میٹر ءَ بگر تا 30 میٹر انت۔ مکران ءَ پروری ءِ ماہ ءَ چہ مچ گوش آرگ بندات کنت۔ کٹکیں ناہ ءَ پپک گوشنت، وہدے پپک رنگ زوریت ءُ پشیت، گڑا کلونٹ گوشگ بیت۔ وہدے سیاہ تریت، گڑا ناہ جوڑ بیت۔ ایشی ءَ بازیں جاہاں ارماگ ہوں گوشنت۔ پونگس ہما دانگ ءَ گوشنت کہ کپے کلونٹ ءُ کپے ناہ بہ بیت۔ کلونٹ ءَ وہدے کہ آپ ءِ تہا لاڑ دئینت ءُ گرادنت ءُ پدا روچ ءِ سرا پہ ہشک بوہگ ءَ تاپ ءَ دئینت، وہدے ہشک بیت گڑا آرگ جوڑ بیت۔ آمین ءِ موسم ءَ پلے بندنت، ناہاں ہمودا مچ کننت، ہمودا ناہاں درچننت، چل ءُ پوناں جتا کننت، شریں ناہاں پاتانی تہا مننت، سندانی تہا کننت، پاتانی چیرا چیر دئینت کہ اشاں سند پشت گوشنت۔ بلوچ مکران ءَ مقیمی وتی ناہانی پاریز ءُ سالانی سال ایر کنگ ءُ یک دومی جاگہ ءَ رسینگ ءَ کہ آ بہا ءِ شکل یا تحفہ ءُ سوگات ءِ شکل ءَ دئیگ بہ بیت، پات، پاچک، گرکو، پیشبند، سنت پشت، اینزک، ٹین، ہمب ءِ وڑیں درپ ءُ دارگ ءَ کارمرز کننت۔ نا، مچ ءُ آمین ءَ ہما چیز کہ کارمرز بنت، آ تور، ہوند، گرکی بند، گورشان، سپت ءُ سند انت۔ مکران یک زمانگے ناہانی بنجاہ بوتگ، سبز ءُ آباد بوتگ چاریں نیمگا، بلے چہ بازیں سالاں ہور نہ بوگ ءِ سوب ءَ بازیں دمگاں مچکدگ مرتگ انت، ہشک سالی بوتگ ءُ چریشی ءَ بازیں مچاں ناہ ہم نیاورتگ ءُ مچانی سر گیمرتگ انت۔ بلے ہدا ءِ شکر انت کہ لہتے ماہ بیت، ہداوند کریم ءَ وتی رحمت پدا ہمے مچانی گرگاں دور داتگ انت۔ ہمے زمین ءِ دلبند ءِ سرا کہ ہورانی چاریں ترمپ کپتگ انت، زمین پدا سبزتگ، مچکدگ پدا آباد انت۔ پہ مکران ءِ ہامین ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر واجہ بشیر بیدار ءَ گوشتگ۔ رنگ انت بیا نوں روگنی، نود شنزگا انت مہپلی، من تئی امیت ءَ انگتا پہ وت نداشتگ مچ بنی۔ من سپت ءُ گورشان گپتگ انت، ہوند ءُ تور من ناستگ انت۔ آمین ءِ اوستا پیسرا پلو شگز من بستگ انت۔ چو کبگ ءَ لڈان کرام کنان، دست ءِ کپاتا سہر گشان۔ برنجانی بنداں شیپ گران، مچانی پیش ءِ ساہگاں۔ گیشین انت بیگم جنگیا، دلبر تئی پارنجیا، تو چینکیاں دزموش مکن، نیلاں ترا دلرنجیا۔ سہر انت مزاتی گرانبریں، رکاں تئی چو بینگیں۔ ٹک کپتگاں کنز ءُ نباد، چو تئی ہنارکاں پونگسیں۔ بانورے مرچی مچکدگ، مردم گوشئے مور ءُ مدگ۔ شہر ءِ زباد مالیں جوان، ہر نیمگا ویل ءُ ودگ۔ ہر جاہ پدا نند ءُ نیاد۔ شیرگ گر انت ءُ آرگ گراد، ہامین ءَ وش انت مچکدگ، پہ ترگ ءُ سیل ءُ سواد۔